ودليل ما عين نتا تسكنه ورزقته عن مدمت او فيها طويلا يا رب محمد وعلى محمد وعجل فرج آل محمد وعمد قبوليت وسط صلوات مومن جدا حسين دی مجلس تے آیا کر دنیا دے سب خیال دل تو بھلایا کر تانا دے میڑا غیر دا کھل ہس کے چایا کر وچ عاشق حسین دے نامے لکھایا کر ہن نہیں معاشر کو خبر پوسیا رومن حسین دی ہنجواں دی قیمت دے سیا مادر حسین دی اج دی جڑی دیوار ہے ڈامی تو گھٹ کوئی نہیں صبح دی اذان تو بعد امیر المومنین کو ضرب لگی دل جاندا ہے دو جملے امیر المومنین دے ضربت تے سناواں لگے ذرا بسلام دے ناصر کو ہائے انوی ماہ رمضان کائنات دی ہر شے ہائے وا تڑپ گئی ہے کی تیا لیا بند قرآن وطن لے لگوائے قرآن جو بند کی تیس ود کی تگے سہے عباس دلاوے او دی حق لا مارے سارے پردے اندا نگرانے لگ زراب گئی او سارے بابے گو کیتا جبرائی لیلا نے اللہ مکان کا بول فرماوے جتنے رومڑا لے آئے بیٹھے ہو اللہ گوائے جبرائیل امین رو رو کے ودا دائے قد کو تلا امیر المومنین مومنو دوارے امیر کو ضرب لگ گئی ہے تیرو رو کے ودا دائے آج ویچ کوفہ دے آئے وہ مک گئی ہے زینب دی پہ کیا سے لگی ذرا بھی امیر کو آئے وہ سر یک دستے تائی کل کائنات یدا سے مل زخمی پیو کو آئے وہ چاہیے سے ودا نال دیوارا ہائے وہ روندا ہے وہ جے گویا دل لوگ عباس لگوائے میرے امام کو زخمی حالت ہے جے جلن گھر گے لائن امام دے پوتر وطن والے دیا حالا بنائے پوتر حالا بنائے جڑی بابے تو شرما دی او کھڑیے بابے دی حالت ڈٹھی ایسا رو رو کے کھڑیا دیے توڑے ہن تا دی دو دیکھے توڑے ہن تا دی دو دیکھے ہاں تیرے زخم کو آپ دھوئے دیا رو گیا دیے بابا تیری حسرت ہی جو دی بولے تائیں تیرے نالے علی دیا وطلا لے لگائے جڑی بابے دے سامنے لا بلے دی ایا شرم کر ونیا او سین میں دیا بابے کو لا گیا دیے بابا وا دیو بابا ایک گل دا جواب دے سیدہ دے پوچھا لیا کیڑی گل پوچھنا چاہنی ہے آ دیو بابا او
دیا خوش قسمت دیلا سیدہ دیالیا کیڑیا دیا آدھی بابا مائل سینیا سیدہ دیداس کیڑیا دیا ترو کے آدھی او دیا بہو خوش قسمت دیلا جیدے بابے والیا سلا اجر کو مل اللہ ما حسین دی راضی ہوئے او دیا بہو خوش قسمت ہلا جیدے بابے عید دے والیا سلا پڑ عید لباز کو مسجد وچا او دیا لال دار الباس لا رو رو کے بیا دیے تائے بابا عید تے نہیں ہوڑا تائے بابا عید تے نہیں ہوڑا بائے تو فریاد کرے دی ہاں اللہ لعنت اللہ